مہندی چیک ہوئی رہی ہے۔ یہ ٹھیک ہے۔ یہ صحیح ہے؟ جی۔ صحیح ہے نا، اگلی مہندی سے شادی نی لئی گئی ہے نا۔ انہیں کیا کرسو؟ تساں نے گلے وچ بس۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جناب، اس ٹائم جی اپنے گھر موجود ہاں تے اج جناب اساں جانا جی چکسواری نے طرف۔ پھر تیسرا دن ہے اج لگاتار چکسواری ہے۔ کم ہے جناب، اس سلسلے جائی رہے جی چکسواری، کچھ نال چیزاں وغیرہ بھی کنیاں، انشاءاللہ تساں دساں چکسواری بازار جناب۔ باقی اج ارسلان صاحب ساڑے نال موجود ہیں۔ ارسلان صاحب جناب موٹر سائیکل وغیرہ دھوتا نے۔ بالکل۔ میں آنا گڈی پوری کار چمکائی چھوڑی نے تکو۔ میں آنا کیا بات ہے جی۔ چمکائی چھوڑیا نے میں آنا لاری کی۔ میں آنا اج تو بعد موٹر سائیکل میں اج تو بعد سروس اسٹیشن پر دھوانا۔ بالکل۔ تے دھوانا ہوسی۔ انشاءاللہ کار دھویا کرساں۔ تساں کول دھوایا کرساں۔ آپ سروس اسٹیشن کار کھولیا۔ کار کھولیا وا۔ بالکل جناب، میں اپنا موٹر سائیکل بھی انہاں کول دھوایا کرساں۔ تو باقی جناب، موسم ماشاءاللہ کیسا ہے؟ موسم ماشاءاللہ بالکل زبردست ہے، کیونکہ ہن دھوپ جیڑی ہے نا دیہاڑی بندے کی سکھانی ہے۔ کیا جی؟ دھوپ جیڑی ہے نا بندے کی دیہاڑی سکھانی ہے، مطلب کہ اچھی لگنی ہے۔ مٹھی مٹھی مزہ دینی ہے۔ مزہ دینی ہے۔ مزہ دینی ہے۔ باقی بکریاں شکریاں ٹھیک ہیں؟ بکریاں ماشاءاللہ زبردست ہیں۔ بکریاں ککڑ ماشاءاللہ بالکل پرفیکٹ ہیں۔ اساں سارے پرفیکٹ ہیں۔ اج جناب جساں جساں چکسواری طرف بیگم صاحبہ نے نال، تے باقی ہن تیاری شیاری کرنے آں، بلکہ تیار شیار ہوئے آں، ہن نکلساں ہی حالی۔ باقی چینل چاہیے ساڑی جلدی جلدی سبسکرائب کری گھنو جی۔ ساڑی فراری کھلتی ہے جناب اج باہر ہی، ٹھیک ہے، کیونکہ صبح ناشتہ آندا سی۔ آئی گئے سکول واپس؟ سکول واپس آئی گئے ہو؟ میں آنا کیا بات ہے۔ ہن گڈیاں اپنیاں کڈیاں نے۔ گڈیاں کیا؟ سامنے کرنا۔ سامنے کرنا۔ واہ جی واہ۔ میں آنا فراری کڈی آندی نے۔ ڈبہ جیڑا اس نال لائی نا۔ اساں وی دیسی سٹائل اس طرح بنانے ہونے۔ اساں نکے ہونے، یاد ہے ارسلان؟ حسنین کیا کرنا ہے؟ حسنین کدھر گچھنا آیا؟ اے کیا گلانا آیا؟ اے کیا گلانا آیا؟ اج بکری بنائی ہے۔ تکو نا۔ او دودھ گوڈا پر چھوڑی آئی ہے۔ ایک اپر ہے تے ایک دودھ پینا پیا۔ ڈیم ماشاءاللہ، تکو جی۔ ارسلان صاحب۔ جی۔ دسو ڈیم نی کیا کوئی صورت حال ہے؟ باقی جناب، اگر ڈیم نہ بایا جائے تو پہلے بڑی تیزی نال ایک دفعہ دھوم پئی سی، اساں ویڈیو وغیرہ تکیاں سن کہ منگلا ڈیم نا پانی بڑا تیزی نال فل ہوئی گیا۔ تو اس تیزی نال لتھا بھی آیا۔ ہن جڑے چرچے ہوئی رہے کہ ویسے جی، اساں نے سارے یوٹیوبر ہن ماشاءاللہ، جلے چڑھنا ہونا تو اولا سارے دسنے ہونے، لہنا اولا لہنے کونی دسنے، میں لہنے پھر بھی دو بار دسی رہیا۔ تساں دسی رہے نا، انہاں وی چینل پر ویڈیو لائی سی تے میں وی لائی سی، لہنے وی دسیا سی۔ باقی کوئی وی نہیں دسنا لہنے، خالی چڑھنے ہی دسنے۔ چلو، اساں دسنے وی تے آئے ہاں۔ ہاں، انشاءاللہ۔ اساں ایکٹیو ہاں اس دوئے بھرا۔ بالکل۔ ارسلان صاحب۔ جی۔ میں آنا انٹرنیشنل قسم نا پنجرا تیار کروایا نے۔ نہ، نہ، کیا بات ہے جناب۔ ساڑی جڑیاں جناب ککڑیاں نا، او یعنی انٹرنیشنل قسم نیاں۔ انٹرنیشنل۔ پنجرا انہاں نا VIP ہے، مطلب انہاں نا جڑا گھر ہے۔ تے انڈے دینیاں یہ دوسرا کھٹاں پر۔ کھٹاں پر، ٹھیک ہے۔ تے بکریاں نا الگ روم ہے جی پورا۔ انہاں کی بیڈ لائی دے دیساں۔ بالکل۔ باقی اے جناب انہاں نا جی پنجرا، تے باقی توتے نا بوٹا لایا سی تے کیسی صورت حال ہے جناب؟ اے میں آنا صحیح ہے۔ صحیح ہے، توتے نا بوٹا لیکن بوٹا تھوڑا رک گیا۔ جناب گیٹ کھولنے ہیں تے جو چکسواری نی طرف۔ تکی سکنے ہو جناب۔ ہاں جی، ملا؟ جی۔ اچھا جی جناب، گھروں نکلی آیا تے جائی رہے اساں نیچے مین روڈ نی طرف۔ اے تکو، ماشاءاللہ، موسم کیسا ہے؟ ہائے ہائے، کیڑا زبردست قسم نا موسم بنتا ہے آج۔ بیگم صاحبہ، ولاگ پسند بھی آیا کوئی نہیں؟ پٹرول پمپ کوٹلی سرساوا۔ اچھا جی، بھینو تے بھراؤ، پٹرول پوائی تے میں تھوڑا جہا اگے آیا ہاں، میں کچھ بھیناں بھراواں نال گلاں شلاں کری کہ نا، اساں جلے جانے آں، چکسواری جانے آں، چکسواری تو اگے اساں جانے ہی کوئی نہ، ٹھیک ہے؟ تے جنہاں نی شادی ہونی ہے، اتنے تے دور دور ٹرپ کرنے، اتنے تے دور جانے، اساں کدھر گئے ہی نہ۔ تے اساں نی کوشش ہے جناب، اگلے دناں وچ کوئی دورا ٹرپ وی کیتا جائے۔ انشاءاللہ اگلے دناں بڑے سرپرائز ولاگ آئی رہے، دور دور جاساں انشاءاللہ پھرنے ترنے واسطے۔ تے بس ایک مہینہ ہوئی گزری گیا، گھر رہے، سارے ٹائم دتا۔ ہن انشاءاللہ پھرساں ترساں، اساں وی دوئے پھرساں تے نال تساں بھیناں بھراواں وی دساں ماشاءاللہ کشمیری خوبصورتی۔ تے اساں اپنے پر فوکس ذرا گھٹ ہی کر رہے ہاں، زیادہ تر کوشش ہونی ہے کہ جڑا نا ماشاءاللہ خوبصورت خوبصورت جگہ دساں۔ کہہ رہے بیگم صاحبہ، یہ گل ہے نا۔ باقی جناب جلساں انشاءاللہ اگلے دناں دور دور ٹرپ کرساں۔ باقی ہن پہلے جلے چکسواری، چکسواری جڑے کم کاج او جلی تے کر رہے ہیں جی۔ اچھا جی جناب، فائنلی میں پہنچی گیا جی چکسواری بازار چ۔ رستے شاٹ تکے اس نے بڑے خوبصورت میں کڈے۔ تے اے تکو جناب بازار نی صورت حال۔ بیگم صاحبہ، چکسواری بازار سوہنا آیا، میرپور سوہنا آیا؟ میرپور بھی نائس ہے۔ ہاں، چکسواری نائس ہے، ظاہری گل اے، ضلع ساڑا میرپور ہی ہے نا۔ باقی چکسواری چ اے صورت حال ہے جناب، رش تقریباً نارمل ہی ہے۔ جناب جی، چکسواری شاپنگ گلی چ پہنچے ہاں۔ ہاں جی۔ نہیں، یہ تو بچوں والی ہے۔ صحیح ہے۔ جی، نائس۔ پونیاں، واہ جی۔ جتنی بہتر لگنیاں اتنیاں چائی گھنو۔ تے باقی کنگھے شنگھے کوئی گھننے نے، پونیاں شونیاں، کوئی کیچر وغیرہ؟ پناں۔ پناں وی گھنسو؟ ٹھیک ہے، اے وی گھنی گھنو۔ تے جے آنے ہو بچیاں نے کھلونے، او وی چائی گھنو۔ نہیں، نہیں۔ گل اے، بچے آں اساں۔ مہندی، مہندی گھنسو؟ مہندی تے ہی سکھا۔ مہندی گھر ہے؟ جی۔ اچھا، تالے لائی گھنو۔ واہ جی واہ، کنگھے وی ہیں۔ ایک اور سنسا۔ کنگھے؟ گھر پہ بھی دیتے ہیں۔ اے جناب کنگھا اگر یاد ہوئے۔ اے کنگھے۔ اے چیک کرو، بچیاں والے۔ انہیں کیا کرسو؟ تساں نے گلے وچ پاس۔ ماڑے گلے وچ۔ واہ جی واہ، کتنے سوہنے لگنے۔ ماڑے پن لائی اڑے جی۔ مہندی چیک ہوئی رہی ہے۔ یہ ٹھیک ہے۔ یہ صحیح ہے؟ جی۔ صحیح کہ نا، اگلی مہندی سے شادی لی لئی گئی ہے نا۔ جی۔ این۔ واہ جی واہ۔ جی چیک کرو نا۔ جناب۔ دو کر دے۔ ماڑا بھی۔ جناب دو جوڑے کری اوڑو۔ لیڈیز اور نہیں ہونے؟ نہیں، ان کا نہیں فیل ہوتا۔ اچھا، اچھا۔ یہ آپ کا؟ ہاں، ٹھیک ہے۔ ماڑی شارٹ کری اوڑو۔ شارٹ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو جی، جراباں بھی ڈن ہوئی گئیاں، باقی جیولری بھی ڈن ہوئی گئی ہے۔ صحیح ہے، پیک کری چھوڑو جناب۔ خان صاحب نے، Khan is very great man. تے کس نے کلا بھی۔ او شادی ہوئی گئی ہے ہن، ہن شادی ہوئی گئی ہے۔ انشاءاللہ، چلو سالی نی شادی ہے تے تساں پھر دوست۔ سالی نی شادی آئی ہے۔ جی۔ اچھا، میں ہن پھر کلا لاساں؟ نہیں، کلا نہیں ویسے۔ چلو جی، ڈن۔ کیا؟ اچھا جناب، اے چیک کرو، ماشاءاللہ کتنے خوبصورت سوٹ لگے ہیں۔ گھنسو؟ جی نہیں، گھر بہت زیادہ پے ہوئے۔ زیادہ پے ہوئے؟ اچھا۔ کچھ نہیں۔ شادیاں دے یقین منسو اتنے زیادہ سوٹ گھننے نے، الماریاں بھریاں سوٹاں نال۔ جی۔ او لاسو، نویں نہ گھننے؟ چلو۔ نہیں، اجے نہیں گھننے۔ اجے نہیں؟ چاہیے سن پھر میں۔ او لا گھنسو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی ادھر مردانہ سوٹ لگے ہوئے۔ میکی سیتے ہوئے کوئی نہیں پسند۔ میکی جیہڑے نا ان سٹچ نا، او پسند ہیں زیادہ۔ اسپیشل سوہن حلوہ۔ اوریجنل نہیں ہے۔ اوریجنل اور ہونا۔ مزے نہ ہونا۔ دکھا تھا نے۔ ہیں؟ ایک باری۔ کیا ہونے اس کی؟ کیا آخنے والا؟ زیتون۔ زیتون۔ ہن اساں آئے جی ڈرائی فروٹ نی شاپ پر، اساں آئے کوئی ڈرائی فروٹ چائی گھننے، کیاں کہ بازار آئے تے پھر ظاہری گل اے کچھ نہ کوئی گھندا جانا پینا گھر۔ نالے اتنی سردیاں ن تے ڈرائی فروٹ تے لازمی ہے۔ تکو پوری شاپ پر ہر قسم نا ڈرائی فروٹ لگے آ۔ اساں سلونیاں وغیرہ پیک کرنے پے۔ زبردست۔ سلونیاں وغیرہ بائی اوڑیاں نے۔ ہوئی گئیاں؟ چلو جی، مہربانی سر، بہت شکریہ۔ اچھا جی جناب، کم شم سارے مکائی، شاپنگ شوپنگ جیہڑی تھوڑی بہتی کرنی سی، او کری تے جلے جانے پے آں واپس گھر۔ تے جناب، تساں دسنے چلاں، اج اساں موویز لے گئے ساں، جے شادی نی فلم بنوائی سی اساں، ہن دئی چھوڑو نا، مہربانی کرو، تاکہ اساں یوٹیوب پر لاں، بھیناں بھراواں کی دساں۔ او وی انہیں جلد لبھی جاسی انشاءاللہ، او وی تساں دساں۔ باقی ہن جناب کالونی چوک تو واپس جانے پے آں جی گھر۔ بس۔ اساں جناب آئے آں جی دہی نی شاپ پر، اساں جو دہی وغیرہ جیہڑا نا گھر گھنی جلنے آں، کوئی کڑاہی وغیرہ بناساں دہی آلی اج۔ تے آئے آں بھائی صاحب ہوراں کول۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سے ٹھیک ہے؟ کم چلی رہیا کیسا؟ زبردست ہے نا؟ ہمالیہ ملک شاپ۔ جناب کالونی چوک اتھے۔ کیا ریٹ چلی رہیا دہی نا؟ 220۔ واہ جی واہ۔ تے منجی نا دودھ؟ 200؟ 200؟ پورا 200۔ او دودھ ہے منجی نا، جیہڑا ہونا سی چاچا، کتنے آنا نا؟ 100 روپیہ، 80 روپے، 70 روپے، اج 200 ہوئی گیا۔ اے ساڑے ملک نے حالات ہیں جی، دودھ بھی مہنگا ہوئی گیا منجی نا۔ اچھا جی جناب، آئی گیا واپس گھر، ٹھیک ہے۔ تے باقی باہر کھانا وغیرہ تیار کری رہے۔ تے اج کڑاہی تے نہیں بنائی، کل اساں انشاءاللہ بناساں دہی آلی کڑاہی، ٹھیک ہے۔ او وائٹ وائٹ ہونی ہے۔ باقی جناب، کھانا وغیرہ کھادا آ، ٹھیک ہے۔ تے کل اساں سسرال لے، ٹھیک ہے۔ کل انہیں دعوت تیار کرساں انشاءاللہ۔ تے کل اگر ہوئی سکیا تے ولاگ بناساں۔ باقی انہیں ولاگ پسند آیا، بھیناں بھراواں بزرگاں تساں لازمی شیئر کرے۔ جیہڑے بھیناں بھرا ساڑے پر نویں آئے سے، جلدی جلدی سبسکرائب کری گھنو۔ ملساں نویں ویڈیو، اپنا بہت خیال رکھیا، دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔